روج باش ديسا بخلكك نورش خلكن هلبستن ملاي جزيري يا جبرتوكا العقد الجوهري يا شيروفكار ملا أحمد زفنكي مفتي قامشلو دلوفانيا خودي لهر دوابه ملاي جزيري دبيجة چه ديسا لبدري كاتبه كيشا جنو نيگاري خط نوره رشاندي واهبه در گردش پرکاری خط حرفين جو قدرة نقطة پر مدار حوضة لعلو در افرنگي كي دي ويبسر قدرة نمون جنگاري خط او چيچكين شتري شبيهت افعاصفت قلبي ممهت سلواجبا لا ويرهت افپردا يا قلناري خط نقشوني قارين دلبران درجين جرنجين أسمران هرتين جدست نيشكران مجقل شني فرخاري خط مجدست خطة طرحين شلال خالو خطين نورا زلال دانيد صندوقان لبال مالي مسد قنطاري خط قلشيچكو نقشي غريب نسرين وريحاني عجيب لي راستو چب بوين صليب جدول كشين زناري خط ايرو سحر تغراني شان اعراب حرف زير فشان هاتن دقل باي سيبان مجي جانب دل دارية خط الله دبر قالوا بلا دا يغمكت قلبي ملا آفيت چرخ جدولي افرنگا ان برباري ملا اف هلبستا ملاي جزيري بو انا ازي شيروفه بكم هر چن مالكان بهفره جبو الجمو خويابن باش هر شاري پیشي گاواد بيجه ديسا لبدر كاتبه كيشا جنو جنگاري خط نوره رشان دي واهبه در گردش پركاري خط حرفين جو قدرة نقطة پر مدار حوده لعلو در افرنگي كيدي ويبسر يعني وهبسر قدرة نمون جنگاري خط كيشا جكيشانة خط جنگاري رنگي كسك واهبه سر خودي دبيجي خدا در گردش دگره پركاري پرجار يعني مدار لدور سر خوشكبون نمون مظهر واتاوان دبيچه خداي مزن لسر روي يارا من يا ديم روني كيشان يا كيشان كيشان مد كردي ام مدگو خيز لنا راسته او بخو كيشانه ملاي جزري ولد بيجي كيشان چه كريل سر رويوي وروني بلاف كريه لدور ليفينوي يه شيرين كيشانك رباني گوجه خوشکتر تنه او رونيا گو خوده لسر رويوي چه كريه او تيبين يعني حرفين اف كارين وقدرتا خدايا كارين وقدرتا خدايا لدور او ليفين صور ودرانين قور وك دري اف همو شانانان خويادكن هيز وخرطبونا خده شبينجا راحشتا او چي چكين شتري شبيهت افعاصفت قلبي ممهت سلوا جبالاي ورهت اف پرديا قلناري خط نقشو نيگارين دلبران درجين جرمزن اسمران هرتين جدست نيشكران مج گلشن فرخاري خط چيچك گلي چيچكين شتري رنگك جرنگي زين وخملاندنية مهت ميت سلوا جبالاي بجن وبالاوي وك دارا سروية قاوات بي رهت سر رجاندنية دبيجي قلنار قلين هنارين نيگار نقش ويننه درجين بخوا وك بلويسي بلويس دفتر بزمان عربي وك بلويسي لسرتي نويساندن گلشن گلستان فرخار يا بدو بزين
واتاوان دبێت چێ ئەو خەملاندنا یارێ یێ ڕەنگین وەک شەترەیە دلێ مە مێت و پێڤەدا وەک مارێکی مەزن و ئەو کراسێ وێ یێ کیشانێ یا خەتێ سۆر تێدە وەک گولێن هنارێنە ئەم خستن ڕەوشەک دژوار و ئەو نیگار و ڕەسم و نەقشێ خۆشک هەردەم دگهێنمە بدەستێن کەچێن خۆشک. نەهودە مەژ دەست خەتتا تەرحین شەلال خال و خەتێن نورا زەلال دانی د سندۆقا لەبال مالێ مەسەد قنتاری خەت. شیرۆڤەکردنا گوتنا دەست خەت کێشانە یان خەتتا bi dest hatiye nivîsandin. Terhîn nû û biçûk e. Şelal zirav e bê pelle. Wata van her du malika dibe çi me di sindoqa xwe de nama yarê ya got bejna wê wek darek zirav e me hilanî di sindoqê de di nav pera de û ew name bi qasî 100 qintar pere ye. İja dîsa dibe çi gul çîçek û neqşên xerîb nesrîn û rîhanî ecîb lê rast û çep bûyîn salîb cedwel kişîn zinarî xet îro seher teğra nîşan i'rab û herfên zêr fişan hatin digel bayê sîban me ji canib dildarî xet Allah diber qalû bela da yexmeket qelbê mela avê te çerxê cedwelê ev renge enber barî mela. Şîrovekirina gotina bûyîn bibûn teğra xitma mîr û şahayê nîşan bi xwe hûn zanin helamet e zêr fişan zêr bela kir gava dibe diber yani berê qalû bela ji destpêka cîhanê yani gava xwedê got û melaîketa jêr got bela erê ji destpêka cîhanê çêbûye yexme bi xwe dizî û talankirinê çerx gerandinê. Ev şîrovekirina wan e cara dawî ez ê ji we re helbestê bixwînim bi hêvî me hûn xweşik li ber kevin. Dîsa li bedrê katibê kêşa jin û nîgarî xet nûre reşan dîwa hibê dergerdişê pirkarî xet herfên ji qudret nuqte pir medarê hewda le'l û dur ev rengî kê dîwê bisur qudret nimûn jingarî xet ew çîçekên şetrî şebîhet ef'a sîfet qelbê me meht selwa ji balayê wê rêht ev perdeya gulnarî xet neqş û nîgarên dilberan dercîn di rengên esmeran her tên ji dest neyşekîran me ji gulşenê ferxarî xet me ji dest xetta terhîn şelal xal û xetên nûra zelal danî di sindoqan li bal malê me 100 qintarî xet gul çîçek û neqşê xerîb nesrîn û rîhanî ecîb lê rast û çep bûyîn salîb cedwel kişîn zinnarî xet îro seher teğra nîşan i'rab û herfên zêr fişan hatin digel bayê sîban me ji canib dildariye xet Allah diber qalû bela da yexmeket qelbê mela avê te çerxê cedwelê ev renge enber barî mela. Vî hawî em tên dawiya xelekê spasiya we dikim zor spas ji we re.